أعوذ بالله من الشيطان الرجيم. تفسير قرآن سورة النحل آية ديدمي 7 الرجرة. فادخلوا أبواب جهنم خالدين فيها فلبئس مثوى المتكبرين. ثم يوم القيامة. ثم يوم القيامة. سورة النحل متي؟ إيه سورة النحل آية 27 ثم يوم القيامة خجو. طيب. 27 ثم يوم القيامة. ثم يوم القيامة يخزيهم ويقول أين شركائي الذين كنتم تشاقون فيهم؟ قال الذين أوتوا العلم إن الخزي اليوم والسوء على الكافرين. ثم يوم القيامة، ثم بعدما عجل لهم العذاب في الدنيا، إيجا عذاب دنيا كيست إساني جرجر سبودا إيجا ناجتشو إيجا كمي إيجا عذاب دنيا كيست إساني جرجر سبودا جتشو. يوم القيامة قيا قياما كيست يخزيهم إسان تكيساج عذاب دنيات إيجا إسان هلاك بودا قيا قيامات اللي warri xiqqeenya jalaa hin bayu. ثم يوم القيامة إيجانا إيجا كمي بعدما عجل لهم العذاب في الدنيا جتو إيجا عذاب دنيا كيست إسان جرجرت يوم القيامة قيا قياما كيست يخزيهم إسان سنتك كيسا مالدات كيسا بعذاب أليم جتو عذاب لا ليس إسان كيسا. نعوذ بالله من العذاب في الدنيا والآخرة. ويقول دوبا نجد الله سبحانه وتعالى يعني حين ورودهم عليه على سبيل الاستهزاء يرو إسر دفن يرو ربي ردفن سن إشنا اتقودي آخرا كيست جتشور إسان تتي إسانين جدا مال جان أين استجر شركائي الذين كنتم شركائي جتا واهلنكيا أي تجرا واهلنكيا صاحبنكيا الذين واهلنكيا سنو صاحبنكيا سنو كنتم إسنكتاتا كنتم إسنكتاتا كمالتاتا تشاقون فيهم تخاصمون الأنبياء والمؤمنين فيهم ججو تشاقون كفلم تنكتاتا أنبيوتا في مؤمن توتت كفلم تنكتاتا فيهم في شأنهم واي إساني كيست حال إساني كيست بأنهم شركاء أحقاء جتني إسان أقمت ربي في شريكة شريك ما اللي حقا قدتا جتني أنبيوتا في مؤمن توتا كولدت فلم تنسن mee isa jira gaggabaramoon isinnaaf gootan shariikan isinnaaf gootan sun guyyaa qiyaamaadha jechuudha. قال الذين أوتوا العلم قال نجد أما يرو ربين دبت بودا قال نجد الذين إسانوان أوتوا كنمن العلم بكم سور كنم نجح warri beekumsa kennaman qaala ni jedha alladhiina isaanowwan uutuu kennaman alilma beekumsa warri beekumsa kenname ni ja'a maal je'an warri beekumsa kenname eenyu ka rabbiif rasuula beeku ka amane itti baana jechuu haya warra amane itti baana warri beekumsa kenname ni ja'a inna alkhizya alyawma jedhan gaa isaan إن الخزي تكيني jechu. اليوم الآن تنان كيست تكيني والسوء عذابني سوء كن همتون جيتشو همتو يجون كن عذاب والسوء عذابني الليل أكل جان إن الخزي تكيني سمالي عذابك تكيني اليوم الآن تنان كيست والسوء همتون كنز عذاب مثلا على الكافرين كافر توتا رتي تهادا هر ور سلبت كافر توتا هكذا جنجو هايا أكل دوبه اتنما أجامو جرا قجلا دغيا سبيكر الرجلتاني آية نمود أجنيان تاتي الذين تتوفاهم الملائكة ظالمي أنفسهم الذين تتوفاهم الملائكة كافر توتا يجون الذين إسانوا وانساني تتوفاهم كإسان أجيز مالين الملائكة ملائكون كإسان أجيز ملائكون كإسان أجيز تتوفاهم كإسان أجيز الملائكة ملائكون الذين تتوفاهم الملائكة ظالمي أنفسهم كافر توتا جتشون الذين جنان إسان نمسني بر تتوفاهم الملائكة كإسان أجيست ملائكوني كروي كيسا قورت حالك من جنان ظالمي ميدو أنفسهم لبوان إساني حالة أنين ميدو لبوان إساني حالة أنين مالي لبو إساني ميدان جلتودان كرا ربي ديدودان لبو إساني كبيران حالة أنين جدو فألقوا السلام أمني كن حركة فألقوا في الأزل تني درباني جتو مال دربان السلام نجا دربان جتو أكن جتو مال جتو لا حركة كنتني جتو حركة كنتني جتو فألقوا السلام نجا دربان جتو حركة كنتن حركة كنتن جتو harka kennatuun akhiraa dhaqanii maal faayidaa qaba? Silaa duniyaa keessatti osoo harka rabbitti kennatanii yaa rabbi kunoo nuti siif kennine haalii kee goone osoo jedhanii silaa milkiin guyyaa har'aa kana jechuudha. فألقوا السلام سلامتا دربان jechuun harka of kennanii jechuudha. Si jalaa butamne jedhan. ما كنا نعمل من سوء حالة كونهم قائلين كجدا حالة أنين ما كنا نتواهنتان نعمل كدلين من سوء حمت تكلي يواكتني بر ما كنا نتواهنتان فألقوا السلام حركة إفكناني كاني ربي جل بوتمن ستوف كنين جان قالوا هالا كمين قائلين كجدان هالة أن ما كنا نتوائنتان نعمل بدلا يعني في الدنيا كيست من سوء حمت تكلم من سوء حمت تكلم وأنا جبات دوبا ور مشرك توتاني واكا والله ربنا ما كنا مشركين جريبا نتتكو شركين دلين جدان. Harka hanna bare doolu sosso'a jedhan. Waaqii dhugaa miliisuu afaan duniyaa keessatti isaan baree jennaan dhaqanii akka waan rabbi jalaa ba'uu danda'anii fuuldura rabbii dhaabbatanii nuti shirkiin dalaynee jedhanii bara akka waan rabbiin kun waan beeyne. Na'uudhu billaah. Rabbi kufriidhaan nu mokkori. بلى إن الله عليم بما كنتم تعملون. بلى رد عليهم من قبل الله أو من قبل الملائكة أو من قبل أولي العلم. لكي جاء ربين يوكا ملائكة جدان يوكا ور أهل العلم سنت جداني. إن الله لكي بل كنتم تعملون أعظم الشرك وأقبح الآثام. لكي ربدا شركي دلقات تاني. إن الله سبحانه وتعالى عليم بك هذا بما كنتم وان إسنتاتا تعملون كدليدا. مال كيست دنيا كيست مال الرا شرك الرا فيجازيكم عليه قالت الرت إسني قلتا. وهذا أوانه أما يرو قالني إسني قالوا أكنت إسان جد أما أجدت. فادخلوا أبواب جهنم خالدين فيها فلبئس مثوى المتكبرين. أكنت إسان جاب فادخلوا ألسين أبواب جهنم. أنا بودا ونبران جرتو فادخلوا للتعقيب فاتين ألسين أبواب جهنم ولولي جهنم بل بلولي جهنم. شفت نماتو ولا جهنمي تتين إساف قدام تتجرى جهنم صدر كوله الدوك أبدي خالدين ترين سي إسنيف مرتيفما حالة فيها أتش كيسة جهنمي سن كيسة ترين سي إسنيف مرتيفما حالة قدرما حالة على سنين أولسين هذا كيسان باتني. فلبئس جاء رب سبحانه وتعالى ويوافق مال مثوى المتكبرين. قبصمت والربوني ويوافق كمال الربون عن قبول روح البيان. تقاقل كل روحي وحي قبلوا كدد جتشورا ويوافق وقيل للذين اتقوا ماذا أنزل ربكم قالوا خيرا. وقيل لهم أنيون للذين اتقوا ور ربي صداتين نجد أما. وقيل نجد أما للذين إساننين اتقوا إسانن سنوك ربي صداتا سنين نجد أما مال تجد أمان ماذا أنزل مال بوسي ربكم ربين كيسا مال بوسي أكنت جأمان بقافتني ورون المشرك توتا كن مي ربي مال بوسي مي مال بوسي ماذا أنزل ربكم ربين كيسا مال بوسي نبي محمد الرت أكنا جأني قافة من توتا قافة كافر توتا قافة ومن يريد أن قال بتاع إساني كنني خيرا أنزل خيرا وأن خيري بوسي أنزل ربنا خيرا خيري أبوسي وما جعل بوسي وما تلو بوسي إما نماتي خير جن اسم جامع لكل خير ديني لكل خير ديني ودنيوي أخروي ظاهري معنوي فإنك تتمنى تتار أكبرو هندوان كيسا أبو جدور للذين أحسنوا في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين. وقيل للذين اتقوا طيب ماذا أنزل ربكم؟ قالوا خيرا للذين أحسنوا في هذه الدنيا للذين أحسنوا ورتلتو دلقيفتهات أحسنوا جتون ورقبرت ربي بريتشيف يوكا تلتشيف تهارا. Akka waan Rabbiin laalee isaan argutti jechu. Ahsanuu kanatu akka waan Khaaliqni laalee argutti jechuuf keessaa qaba laal. Maaliif jennaan ihsaana jechaan an ta'buda Allaha ka'annaka taraahu fa in lam takun taraahu fa innahu yaraak. Ati Allah gabbaruudha akka waan Allah laalee si argutti. للذين أحسنوا warra toltuu dalageef tahaadha. في هذه الدنيا دنيا تنا كيست حسنة مالت ثانيتا تلتمة إساني تهادا. هل جزاء الإحسان إلا الإحسان؟ قال لي تلتم لي نجرا هنجيرو. طيب في هذه الدنيا حسنة حسنان تلتم ثم تأيست إسان تجنة إسان جيستو سنتو إساني جرا تلتم ثم ثواب بر. ولدار الآخرة خير قند إرى بودات تجعل قند دنيا كان الركن إراد أني كان وني أسيرت أرغة دنيا رانا مهركا أمتي أبي جلين دنيا تنراني أمتا قند نمني ران أمن كتبين يسان أمن قند كمي قند آخرات كنافو. ولدار الآخرة قند كإرى بودات خير إرى جعل قند دنيا كان رجيتشو. ولنعمة ويواتولي دار المتقين كم دور رب صداتي ويواتولي نعم جزاء المتقين الجنة دار نعيم والمن والمنة قالني ور رب صداتي جنة ويواتولي جتشو كم بريد ورسن رب ما تاسس جنات عدن. جنات عدن مكا تدركولي جنات الرأي عدن جدولا قال جدوبا الذين أحسنوا الحسنى في هذه الدنيا حسنة ولدار الآخرة خير ولنعم دار المتقين جنات عدن. طيب جنات عدن جنة كوسما إسانيتات جنان دوبة الذين أحسنوا في هذه الدنيا حسنة إسانيتات جنات عدن إسانيتات جنة جنة كوسمات إسانيتات جنات عدن يدخلونها تجري من تحتها الأنهار لهم فيها ما يشاءون ذلك يجزي الله المتقين. جنات عدن يدخلونها جنة تيسا كسينا هالتانين إسانيتات يخو جنة تيسا نسينني نسينا جنة تيسا تجري نيات من تحتها جل إفيدا جل فوق ونتي الأنهار لجين الدنياتي لجين دايما أنني تبرتو متانا من كمني مغاغان كمني لهم إساني تادا فيها جنة كيست ما يشاءون وما فرنت إساني تادا أجل اللهم جعلنا من أهل الجنة وما فرنت إساني تادا كذلك يجزي الله المتقين ذلك الجزاء الأوفى. وكاتم قالت قوتو سنيتي وكاتم قالت سني يجزي الله الله قالت المتقين وكاتم قالت سني يبوجرو أكما أمر جيسان قالت أما دبتماتي كجنتا كنو قالتم أكد جيساني كان كربي لما كن يجزي قالت الله الله المتقين ور ربي صداته هندافو لكل من يتقي الشرك فنما شركي اغتوتي بجدو الذين تتوفاهم الملائكة طيبين يقولون سلام عليكم ادخلوا الجنة بما كنتم تعملون. الذين تتوفاهم هم الملائكة والملائكة إروي كيسا كنت إبهال بنعة للمتقين متقوت جتون ورب صدات جتون الذين يسانن سنبا. تتوفاهم الملائكة كملائكن إسان أجيست كملائكن روي كيسا بورت حال كمين طيبين بمعنى طاهرين من الكفر والشرك قل كلي هالة أنين كفري شرك الرا قل كلي هالة أنين جنان طيبين. يقولون سلام عليكم يقولون نجأنين وروني ملائكتا سلام نجيني هاجرات يقولون كجدا هالة أنين كروي خيسا قوت سني سلام نجيني هاجرات عليكم سنرتس نجيني هاجرات بنان سنين تقيني ادخلوا الجنة جنة أولسينا ثاني جدا هالة أنين ججو كان قمتي سنقا يروروه كيسا فودان سن سلام عليكم ادخلوا الجنة جانين طبعا جنة تنرقتنيو بما كنتم تعملون بسبب ثباتكم على التقوى سببا وان كدلقتن تاتنيتف مال دلقتن صدى ربي دلقتن ري قلتو دلقتن أكل دوب هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي أمر ربك. هل ينظرون نئيغني هل ينظرون فنئيغني إلا أن تأتيهم الملائكة أين يتبان ربي أني وجود إنكار استفهام يكون بكم برباد يعني هل استفهام تبكم برباد لا استفهام إنكارا بمعنى نئيغني جتون ما ينتظر كفار مكة كافرتون مكة واهن إيغن جتون الذين قالوا إن القرآن أساطير الأولين وري قرآن كجيب والربري تجد واهن إيغن جتون سنئيغن جتون وان إيغن جتون مال مالي إلا أن تأتيهم الملائكة ملائكون إسان الترفو ملي وان إيغني يوم الترفت ملائكون عند الموت تؤبرت روي كيتاغورت روي كيتاغور أف ملائكون الترفو ملي وان إيغن أو يأتي أو إلا أن يأتي جيتشو يوكو ملي وان إيغن أمر ربك أي عذابه في الدنيا جيتشو عذاب ربي كيتي دنيا كيستك هندين إسان بقاس إسان التلوف ملي واحد إيغاني جلتي ما أمونو دبتزا ويان قياما كيس البچو بربادني يوكا دنيا تغرتي حلاكني ربي التلوفو أمو مال جتو إساني تيجو بر لولا دبين كذلك فعل الذين من قبلهم كذلك أكسما مثل فعل هؤلاء من الشرك والظلم والتكذيب والاستهزاء فكات مجرة دليد أكما مشركين أمتنا محمد ظلم الرا شرك الرا كجبسيس الرا إجنا دين قل الرا دلقا كان فعل دلق الذين إسانوان سنو من قبلهم إسان اندرت كدبرا إسان اندرت كدبرا أمة أسين درت دبر الرا وما ظلمهم الله وإسان من سبحانه الله وإسان من سبحانه وما ظلمهم الله وإسان من ربي لا يظلم الناس شيئا نما كان واتي كل من وما ظلمهم الله وإسان من ولكن كانوا أنفسهم يظلمون ولكن كان جنو كانوا إسانمتو أنفسهم لبوان إساني يظلمون كميدا إسانمتو لبوان إساني كميدا تهنية إسانتو لبو إساني كميدا تهي وفي أفميد أمالي ربي إساني مين أكان أبا ربنا وميرو أبو مو برادة أبن دوبا أكل دوبا فأصابهم سيئات ما عملوا وحاق بهم ما كانوا به يستهزئون فأصابهم إسان سنت. فأصابهم إسان سنتك مال تتك سيئات ما عملوا حمتو وان إسان دلغني تتك حمتو وان إسان دلغني تتك حمتو وان إسان دلغني سمالي وان إسان دلغن در مالي چبو حمتو إسان تيتهو غالتا چبو سنيت غالتا معاسيا سنيت يجو دوبا فأصابهم سيئات ما عملوا معطوف على قولي فعل الذين من قبلهم أترت أتفي قدم وأني جدو جرى لم ينجر اعتراض جملة كان جدو وأن سين تجرى ما يجرى إيجا إسان متى دابن بل هذا ربي نسان تكجيجو وروتا سين دراسا اتدلقي وان إسان cubbuu dalaganiif jecha fa'asaabahum isaan sanni tuqe sayyi'aatu hamtuun maa camilu waan isaan dalaganii galanni hujii isaanii jechuu macnaan kana waxaaqa bihim bimacnaa axaaxa bihim isaanitti ni marse maaliin maa kaanuu bihi yastahzi'uuna جزاء ما كانوا به يستهزئون وهو العذاب ما وني كانوا إسان تام به وازنت يستهزئون ككشنا قدان وني إسان كإتكشنا قدان تهنسون إسانت نمارسي قالني إشنا قدو إساني جتشون قالني كشنا الأمالي عذابه وان دين التنجمة قدانيف جتشا عذاب نيسان التني مرسل أعوذ بالله من العذاب. تفسير القرآن أتت ربي وان برن وافهم سيزو اتنو هذا ليس.